ጸጋናይ አምላኽ አሉ ምሳና ኣይሓደግናን ኣይሓደግናን ይባርኸና ዕለት ዕለት ያብየና ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይገድፈናን አይገድፈናን ይባርኸና ዕለት ጸጋን ሰላምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ሳኹም ዘለኹ ከም ትልሙድ ሓወኹም ናስየ ከም ፋሪ እግዚአብሔር አምላኽ ለማዓንት ድማ እግዚአብሔር አምላኽ በሓደ መደብ አምፂና ኣሎ ነዚ ዩቲዩብ ቻናል እዚ ተከታተሉ ዘለኹም ሰባት እዚ ዩቲዩብ ቻናል ጋዓብ መታን ናይ አገልግሎት እዚ ላይክ ሼር ኮሜንት ሰብስክራይብ እንዳገበርኩም ተሳተፍቲ ክትኮኑ በክርስቶስ ኢየሱስ ምሕፀነኩም كم فارق جل أملاخ حجون كم تجميرنا زلنا ناي جوجوي تمرتي مفراس هنا كن كتسل كم فارق جل أملاخ لما عتر مناك تزرت له حل في حرق خلطة فيديو دليل له قدامي فيديو من زبلو قالات سلزي بالله جن نخون سمعه عندنا ونفش شخطاي لأمس يزر له بز أجات أمين إذا ما أبوسم أحس كوان سلزر له بزي سمهم ترى يسوع محلية يقرأ تاخذ جبرالله قديمة حتى مالتيو نالبات سموم تفولتهم أب صلاة الأهل هم لما أب كومنت سموم كصحف لي بتحتنا أي محسن سلزي نابتي أدالي زلخ ناتهم يوتيوب نحلف نالبات كم تأدي مزبولكم من مزبولنا قريب لين جن حدا يجز في الشهم بالصبح سلزخونه نابتناتهم فيديو طعم ملحس طعم لا زاجيركا كومي تمن هيوان كسعتا هولو هيوان شكورينا قونجو ويك صبغي يلوا كيت كفو إلاتو ولا تمن ناب جنت ناب هيوان قودو ناب آدم قودو هولو تمال إنبان جنت يلوا دياولس أتاخيت كفو شناوي لاتو هو تمن انتاي دي مسيلك صبغتي يعني راه تمن 4 يرجع إذنات كصباقكو مساي مسكفو مستنات أترو كوايمبر أنا كفو تزيلي صباغي يرني يوا تملكو تتفهم سلازي ندابل نداكاشامش نداشرشره مساعتي ማለት ነው هيوان دما فشخ ابيلواي هيوان صبغتي ንግስተ ሰማይን ምድርን ይላል አዳም ንግስተ ሰማይን ምድርን መስበለቶ ተመን አብልሳና ከምልኻይ ተባይጡ ዲያብሎስ ዛረብ ነበረ አዳም ግን ተመን ይዝር ነይሩ ተመን አነ ንግስተ ሰማይን ምድርን አይኮንኩን መን ሚርክ ከምዚ ይልዋ ተመልከቱን ሰብከት ተፈወኸልها ማዓሪ ካተወርበሉ አትግስ ክንጽዕኖ ዲ ሓንሰር ፋይና መንበር ነዲሕ ተخدانا بدحر ዝናብ هيوان መስከተግ ንግስተ ሰማይ ወምድር ጽብغቲ معرقتي أبيت ملكع نابل يشرشيروا حاجة سبكت فاكا كلها لا زاجيرو أتي حسابهم صبوي حاجة سبكت فاكا ندرا خونسي لا زاجيريو يمزلو زلو حساب صبوي برقص ديابلوس ون كم تقولي زنولو ناتو وانجيل يبلون ناتو سبكت يقول ناي ديابلوس سبكت بمولو أم مصحف قدس يزرلو أب قال أملاح يزرلو نتقال أملاح جن أبزي زمانو ويدما أبزي بوت ناتك أما عندك سبات كم زطفو ويدما كم زوركو زبورم نا ناي زمان أبو أقرارا جن من الوقت فلو ما أم مصحف قدس يزرلو مسيلنا عندنا نتي حجزلو زلو تاريخ أم مصحف قدس أنا كمان أستجنس لنيره أبيزي إلى متعمي بزح جزء مصحف قدس جنس إلى إيرهو كون برجس أب ناي مصحف بتكريستيان أب أول بتكريستيان على سيلهم كاب وشت أما يكون بزاره وزرلو قريهم علىهم بتعمي زحاي مالتي مصحف قدس هاوي زي ولو طلع لا مصحف قدس زي فلتو أم مصحف قدس زي اللي عفر تاريخ ويما نايسب فبركة يو سلزي نزم أبو نا وانجيل كم اسمه وانجيل بزقبة الناس معه وانجيل لما بمنفس كل استمرهم نو وانجيل ترديهم أبتتسقى كوفكم له أبتتسقى كسر له بكريستوس يسوع محسن تايو عدمي دماي مزم أبو كان فيديو الحين خمس أيام مثلاً وهناتو حد سبات ناتهم قرص رأسي الدولة اللو بزقبة كسمعون كريون سلز اللغية سلزي دقيمنا ونكرر خلينا مثلاً
لومي قرب قصيل نحر 10 دقائق زحزكم ግን صبي قشي ተወልደ ኢና ኾን እስክናብትናቶም ቪዲዮ ንሕለፍሞ እሶም ዝብሎ ሰሚዕና ንመለስ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን ወንጌላዊ ዝበሃሉ 4 ጥራይ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሐንስ ኢና እሳቶም ወንጌላዊ ዘበለውን አሎ ስለምንታይ ጴጥሮስ ወንጌላዊ ዘይተባለ ስለምንታይ ጳውሎስ ወንጌላዊ ዘይተባለ ዘም 4 እዚኦም ወሰኽ ዘይብሉ ሓሳባቶም ዘይፍሰስሉ ውዕሎ ናይ ክርስቶስ በቀጥታ ኣብ መጽሐፍ 4 ወንጌል ስለዘስፈሩ 4 ወንጌላውያን ንብሎ ኢና ብጣዕሚ ካብ ዘጓሃየኒ ልበይውን ካብ ዝተንከፈኒ ናይ ቦአሽ ተወልደ ዝረረቢ ኣብ መጽሐፍ ቅዱስ 4 ወንጌላውያን ጥራይም ዘለዉ ብዘይካ እዞም 4 ወንጌላውያን ማለት ንሶም ድማ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሐንስ ወላ ሓደ የለን ኢሎም የምናቶም ኮንክሉዥን ሂቦም ማለት በጣም ዘሕዝን እዩ በጣም ዘሕዝን ብርግጽዩ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሐንስ ብስራትዮም ንብስራት አለዎም ወንጌል ማለት ንብስራት እዩ ነገር ግን ማቴዎስን ማርቆስን ሉቃስ ዮሐንስን አብናይ ብሉይኪዳን ዝተጻሕፉ መጻሕፍቲዮም ሕጁን ብርግጽዩ ዘም 4 ወንጌላውያን ስለ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ልደቱ ክሳብ እርገቱ ዘጊበመለው መዝጊበመለው ጽሒፎም አለው ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዝምድር ዝመጽዩ ዘስተማሃሮ ዝገበሮ ትምህርትን ተአምራትን ዘጊበመለው ኢየሱስ ክርስቶስ ንሱ እትመሲሕ ከም ዝኾነ ወድ እግዚአብሔር ከም ዝኾነ ከድሕን ዝመጻ ከም ዝኾነ ገሊጾምልናለው ነገሩ ግን አይ ካብተ ዘጉ ሃየንን ዘሕዘነንን 4 ጥራሕም ወንጌላውያን ካል ወንጌላው ዝበሃል የለን ኢሎም ክድምድሙ ኸለው በጣም ካብተ ዘጉ ሓደ እዩ ምናልባት ናይ ቦአሽ ተወልደ ሐሳብ ኣብዚ ዘመን እዚ ወንጌላውያን አነ ወንጌላዊ አነ ሐዋርያ አነ ነብይ ዝብል ሰባት ስለዝበዝሑ እነዞም ሰባት እዚኣቶም ከሃርሚሎም ዘምጽዋ ሐሳብ ኮይኑ ይስማዓኒ በዚ ነገር ዝኽረዳአሎም ድራ ኮይነ ምናልባት ኣነውን ኣብትናቶም መዳይ ኮውን ኽእል እየ ኦርግን ካብዞም 4 ወንጌላውያን ካሉ አንንም ወንጌላዊ የለን ጴጥሮስ ወንጌላዊ ኮነን ጳውሎስ ወንጌላዊ አይኮነን ኢሎም ምላሽ ክህቡን ክድምድሙን ግን በጣም ካብተ ዘሐዝን ነገር ካብዞን ሕጂ ከም ድፍረት አይራአየለይ ከም ድፍረቱን አይቆጸረለይሞ አቦአሽ ተወልደ መጽሐፍ ቅዱስ ሕጂውን ብግምትን ብወዝብን ነጽና ከም ዘለና ይዝርዳ ዘሎ ካልአይ ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ዋና ዘይብላ بزي مراحل خيد كم زلائنا تنورنا زلهم رأيكم اللهم أتعب أرتلك زلوا أماني منم جيجا يبلون جيجا أبتم مراحتي أبتم الرح جيجا يلن جيجا أم مراحتي أبتم حاري جيجا يلن جيجا أب مهارتي أبتختلت جيجا يلن جيجا أبتم زمر حساباتي رأيكم اللهم ካብ 4 ወንጌላውያን እናጠቀስካ ንደቅ ሰባት ክድሕኑን ክጸድቁን ክቅደሱን እንተዳ ትጽዕር ኮይንካ ክኸውን አይከል ነዚ ኻኮ ልክዕት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝበሎም ንእስራኤላውያን መምሐራን ሕጊ ፈሪሳውያን ኣብ ወንበር ሙሴ ተቀሚጦም አለው ስለዚህ ኩሎ ዘመሃርኩሙ ግበሩ ወእቀቡ وزكما مغبارو مسئي تغبرو اسم أمنتو زي مهرو لسب يغبرو نغرو ግን እትንሰም ዝወሉ ኹምዳ ኩሉ ፈጽሙን ሓሉን እንበር አይገብሩን የምሞ ከም ትንሰም ዝገብሩዎ አይትግበሩን ዝወሉም ስለዚህ ናኻኩ አብናይ ኦርቶዶክስ ካህናት ኮነ ዲያቆናት አገልገልቲ አብ ምግባር አብስነ ምግባር ክንርኢ ኸለና ካብቶም መእመናን ዝኸፈ ግብር ዘለዎም መንዮም እቶም መራሕቲኦም ካብቶም አመንቲ ካብቶም ተኸተልቲ ዝኸፈ ግብር ዘለዎም መንም እትመራሒ እትካህኒ እትዲያቆኒ እትመምህር ዝብል ሰቢ
ስለዚህ እትጉድለት አበይ ዘሎ አብቶም መማህራን አብ ህዝብና በምክንያት በዓለ ትንሣኤ ለይታው ትልሂት በምክንያት በዓለ ልደት ለይታው ትልሂት በምክንያት ጥምቀት ጓይላ በምክንያት በዓል ናይ ቆልዓ ጓይላ በምክንያት ፌስታ ወይ ድማ ዝኾነ መመረቕታት ተራሃልዩ ጓይላ ዝፍጸም ዘሎ ካብዙ ወንጌል እዚ አምጽኦም ስለዘስተምሩ ወይ ስለዚህ እቲ ጌጋ በሙሉ አብ መምህር እምበር አብ ተማሃራይ አይኮነን ብርግጽ አብ ተማሃሩን ጉድለት አለ ዘይ ምሕታትን ዘይ ምንባብን እቲ ዘዓበየ ጌጋ ግን አብዘም አቦታት እዚያት ብዘይ ካእዞም አርባዕተ ካል ወንጌላዊ የለን ክባሃል በፍጹም እዚ መጽሐፍ ቅዱሳዊ ምናልባት ነቦይ ቀሽቶ ወልደ ሓደ ሓውና ዮሴፍ ዝበሃል ብዝግባእ ኣብ ፌስቡክ ኬድኩም ትርአ ረኺብኩሞ ዮሴፍ ዝበሃል መሊሱሎም ኣሎ ኣነ ድማ ነቲ ሓውና ዝመለስ ኢሎም ቁሩብ ኣደልድል ከብለሉ ደሊ ዘለኹ ማለት ወንጌላዊ ዝበሃል ካልእ ጥቕሲ ክንርኢና ብዘይ ካዞም ኣርባዕተ ወንጌላውያን ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 21 ካብ ፈቅዲ 8 ከም ዝብል ንጽባሒቱ ካብኣ ወፂና ናብ ቂሳርያ በጻሕና ኣብ እንዳ ፊልጶስ ወንጌላዊ ኣብ እንዳ ፊልጶስ ወንጌላዊ ፊልጶስ እንታይ ነይሩ ወንጌላዊ ነይሩ ስለዚህ ነዞም ኣርባዕተ ወንጌላውያን መበል 50 ኮይኑ ማይቲ ፊልጶስ ወንጌላዊ ነይሩ እዚ ጥራሕ ኣይኮነን ካብቲ ዝሕዘነን ሓደ እንታይ እዩ ኣቦ እሺ ካብቲ ዝሕዘነን ሓደ ናይ ጳውሎስ ወንጌል ከም ወንጌል ዘይምቁጻልኩም ጳውሎስ ወንጌላዊ ኣይተባሃለን ምክንያቱ ኢሎም እቶም ኣርባዕተ ወንጌላውያን ናይ ክርስቶስ ኢየሱስ ውዕሎ ብሙሉ ስለዝዘገቡ ናይ ክርስቶስ ትምህርቲ ብሙሉ ስለዝዘገቡ ጳውሎስ ከናይ መን ትምህርቲ ይዘግቡልና ዘሎ ኣብ ገላትያ ምዕራፍ 1:11 ክዛረብ ከሎ ኣሕዋተይ እቲ ኣነ ዝሰበኽኩልኩም ወንጌል ኣይበለን እቲ ኣነ ዝሰበኽኩልኩም ወንጌል ካብ ሰብ ኣይምጻእኽዎን ብሰቡን ኣይተማሃርክዎን እንታይ ዳ ካብ ክርስቶስ ዝተማሃርክዎ ስለዚ ጳውሎስ ሐዋርያ ሒዝዎ ዝመጸ ወንጌል ናይ ክርስቶስ ይኮ ናይ ክርስቶስ ወንጌል ይሕዝልና መጽ ነዚ ይኮ ሃናንያ ንጳውሎስ እንታይ ኢልዎ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 22 ካብ 14 ተመልክትና ፈቃዱ ክትፈልጥ ነቲ ጻድቅ ክትርኢ ካብ አፉ ድማ ቃል ክትሰምዕ ፈቃዱ ክትፈልጥ ነቲ ጻድቅ ክትርኢ ካብ አፉኻ ቃል ክትሰምዕ አምላኽ አቦታትና ኣቀዲሙ ሓርየካ ዝበሉ ፈቃዱ ክትሰምዕ ነቲ ጻድቅ ክትርኢ ካብ ቃሉ ድማ አፍ ክትሰምዕ ስለዚህ ነዚ ጳውሎስ እኮ እንታይ ዝበለና ካብ ክርስቶስ ዝተማሃርክዎ እምበር ብሰብ ኣይተቀበልኩን ካብ ሰቡን ኣይምጻኽዎን ዝበለ ስለዚህ ናይ ጳውሎስ ወንጌል ናይ ክርስቶስ ወንጌል ጳውሎስ ወንጌላዊ ዘይተባለ መን ይከባሃል ነንደ ጳውሎስ ምናልባት ንስኹም ኣይመጽሕኩም እንኮይትኹን እምበር ንተክለ ሃይማኖት እኮ ወንጌላዊ እንብሎ ሰባኬ መድኃኒት ተክለ ንተክለ ሃይማኖት ከማን ሰባኬ መድኃኒት ተባሂሉ መድኃኒት ማለት ነው ወንጌል ይኻላ ይኮነ ስለዚህ ጳውሎስ ሐዋርያ እዩ ልክ አከምቶም በዓል ዮሐንስ ሐዋርያ ጳውሎስ ድማ ወንጌል ሒዙ ይመጽ እትና አይ ዝገርመን ዘጉሄን ካብ ኦርቶዶክስ በል ካብ ፕሮቴስታንት በል አንጻር ጳውሎስ ልክ ከምቲ አንቲክራይስት ዘሎ አንጻር ጳውሎስ ዝተላዓለሉ ዘመን እዚ ንጳውሎስ ከም ሐዋርያ ዘይመቀባል ንጳውሎስ ከም ሰባኬ ወንጌል ዘይመቀባል እስማ አንተ ሰባኬ ወንጌል ዝተባለ ንጳውሎስ ከም ሰባኬ ወንጌል ዘይመቀባል ናይ ጳውሎስ ወንጌል ድማ ከም ወንጌል ዘይመቀባል በዓሉን እኮ ጳውሎስ ክዛረብ ከሎ ወንጌለይ ይድሎ አብሮሜ ምዕራፍ 2 አብሮሜ ምዕራፍ 16 ልክ እቲ ከም ወንጌለይ ይድሎ ስለዚህ ወንጌል ሒዚ ይመጽ ማለት እንተዳ ተመልክትኩም አቦሽ ተወልደ ግብረ ሐዋርያት ምዕራፍ 20
6 أنفر 18 እንታይ ዝብል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንጳውሎስ ሓደ ሜሽን ወይ ድማ ተልእኮ ክበኸለኮ እንታይ ኢልዎ بسمي حرقة حاتيات من تكرهبو بستنبنا استقدس خارج تقبلو كاب سلطان سيطان ناب أملاك كاب سلمان دمان أبراهام كملسو منفسا وعينهم كفتلهم إلا خكا اللهو كملو خلو قويتا إيس كرسوس نباولوس وانجيلي هبو إزو وانجيليز دما نايتسقا وانجيليز بحال باولوس دما إتو قويتا إيس كرسوس زهابن نعيو كسعز فتسمن أقول قلوتي كسعز ودن لنفسي أين حسيلاني كم كبرت جيلا دما أيرياني أقول قلوتي دما وانجيل تسقا أملاك مسباقي سلازي ناي باولوس وانجيل كم وانجيل زي قصرلو زمن انتهي ويون أبو قش تولد نباولوس كم حواريان نباولوس كم سباكو وانجيلن ناي باولوس من اقتاد دما كم وانجيل زي قصرلو مغنيات انتهي سلمنتاي 4 وانجيلات رحم ماتيوس ماركوس لوقاس يوحنس رحم وانجيلاوان كان مانم وانجيلاوي يلن بطرس وانجيلاوي كونن باولوس وانجيلاوي كونن فيليبوس وانجيلاوي كونن زبالو مغنيات انتاي نتحاده كتفرسلكا نتحاده دما مليسكا تعنو خم زلخا زي مردا بتاعنا اب شغري مالتي باولوس كزارب كله اب افسون مراف 3 حرق التداريب نيو كمزيبل افسون مراف 3 كفادي حاده انا باولوس نأنتاكم أحزاب لإيسوس كريستوس بمجلجال أسر زخونكو إسأل الله برجس بزعباتي أملاك نطعمكم زهابني ناي أقول قلت سأجا سمعكم علىهم برجس أملاك بزعباتي نطعمكم زهابني ناي أقول قلت سأجا سمعكم علىهم إزي أقول قلت إزي ناي أقول قلت سأجا أي dispensation of grace دي بعال إزي أقول قلت إزي انتايو ناي أقول قلت سأجا سلزي بمنتاي بوانجيليا وانجيل حزن ترعمت باولوس وانجيلا ودماي نزيكو افسون مراف حدا فور 10 توصل ساعه تبلكتنا نسخاتكم نتنا مرحانكم زخونه وانجيل قال حقي مسمعكم نتنا مرحانكم زخونه وانجيل قال حقي زخونه مسمعكم بودو ما مسامنكم باتذ تسفومن فاسكم صحاتي ولا تغبروا نتنا مرحانكم زخونه وانجيل قال حقي از وانجيل زبمن يمصي بباولوس سلاذ باولوس وانجيل حزن ترعمتيو وانجيلا وزي بعلو باولوس نمنتاي مخنياتي اب كالو بوتاس كمزي بلن اب قداماي قرنطوس مراف 15 قداماي قرنطوس مراف 15 قداماي قرنطوس مراف 15 كمزي بل كفدا حالي حجخا احواتين نتا انا دسبه كلكم وانجيل كذكركم ادل الله نيناي نتا أنا دسبه كلكم وانجيل كذكركم ادل الله نسو دما اتستقبلكم بوص دما صنعكم تنبرز اللهكم من ايو نتا أنا دسبه كلكم اصنعكم حسكم انت دا عليكم سي بو دحنكم ايكم انت زي كون امنتكم كونتي از وانجيل زدحني سلاذ نتا أنا دسبه كلكم وانجيل باولوس حزمو زمص وانجيل الله زي باولوس زي وانجيلاوي زي تبعله ماني وانجيلاو خبال باولوس دسبخ وانجيل ناي ጸጋ ወንጌል ይዝባል በዘይካ ጳውሎስ ናይ ጸጋ ወንጌል ደሰበኸለዲ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሐንስ ደሰበኸ ወንጌል ድማ ናይ መንግስት ወንጌል ይዝባል ስለዚህ አቦሽ ናይ መንግስት ወንጌልን ናይ ጸጋ ወንጌልን ከይፈላለና ሕጂ አብዝ ዘመን ዝብዘይካ እዞም 4 ወንጌላውያን ካልማንም የለን ክባሃል አግባብ ድዩ زمنكم አይፈለኹም እንዲሁም ዘለኹም ዘመን አይፈለጥኩም እንዲሁም ዘለኹም ዘመን እኮ ናይ ጸጋ ዘመን እዩ ናይ ጸጋ ዘመን ትራሃልኹም ድማ እትስበኽዎ ወንጌል ናይ ጸጋ ወንጌል እዩ ናይ ጸጋ ወንጌል ትስበኹ ትረኹም ድማ ናይ ጸጋ ወንጌል ድመጸ ድማ በጳውሎስ እዩ ስለዚህ ንህዝብና ናብ ውድመትን ናብ ጥፍአትን እንመርሖም ዘለና ንሕና እቶም መራሕቲና ንሕና እቶም መማህራኒና يوحنس أفورك زبولو حدا قال كبلمو يا أخلن مسلني إتنبب لمنه بزا إلى بوك وإياي مركة كما إتفر برأسك يبلع بتكساسو بات زي استوعال كايون زي فلت كايون زي تردع كايون نما نمسب من ما يتبل كما إتفر برأسك دحار برأسك خامتان كي تحفر أبسماي حفرات الله أبسماي وردات الله أبسماي رأس مدنان الله
أبز مدرزون فلات أتمسيوم تدع كاتو خاجميرهم نسخة جيجان ترى أستمر كيوم نستوم لما تماهرم لعل خاخوينهم مسيوم ترى الزمهار كان نسخة جيجا إلهم خا كتحفريخا إتزعبي حفرة جن أبسماي سلازي إتنبذ بلا منه بز إلى بوك إيا إمريكا كما إتفر برأسك برأسك متان كي تحفر زي فلت كاين زي تردأ كاين ما نمسب أي تزارب نقول جن إتزعبي ودمتن ودكتن كوين زلو دما كلاتنا فلقت كوين ناس لنا قرب زلنا سلازي أبو أشتولى زي أدمي نايمن قست وانجيل زبحلالو نايتصقى وانجيل زبحلالو نايمن قست وانجيل إسرائيل وان استسبكيو نايتصقى وانجيل دما نا أحزاب استسبكيو باولوس ناي أحزاب حواريو باولوس نايتصقى وانجيل حيزو دمسي حواريو سلازي باولوس وانجيلاوي بوانجيلاوي دما ناي عالم ملو ناي أحزاب ملو حواريا وانجيلاوي سلازي زبالكم بطعام السحتاتن ودكاتن كم زخونه كتردو امو نبينكم ابغزاكم كف لكم مصحفكم كتصنعوا بزغبا دما تيولوجيهم تمهر زلهم مثلني بزغبا مصحفكم كتردو محصنتاي مسنا عبي اخبروت ጸጋን ሰላምን ናይ ጌታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይሁን ሰላም